ക്ലാസ് മുഹമ്മദ് അഹിയാൻ പി പി, 4ാം ക്ലാസ് മുഹമ്മദ് റസാൻ വീട്ടി, 5ാം ക്ലാസ് മുഹമ്മദ് മായിസ് സി കെ, 6ാം ക്ലാസ് മസാന പർവീൻ, 7ാം ക്ലാസ് മുഹമ്മദ് റാഹിൽ കേട്ടി, 8 ഹഫ്ന സഫി, 9 ഫാത്തിമ സഫ വീട്ടി, 10 മുഹമ്മദ് അഫ്നാൻ വീട്ടി, 11ാം ക്ലാസ് മുഹമ്മദ് ഫൗസ്, 12 ഫാത്തിമ റിൻഷ പി പി. വേദിയിൽ വിദ്യാർത്ഥികളുടെ ബുറുദാലാപനം നടത്തും. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. هذه قصيدة البردة للإمام بوصيري رحمه الله. يا أيها المشتاقون صلوا عليه وسلموا تسليما. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد. الصبح بدا من طلعته والليل دجى من مفرته.